السلام علیکم۔ او میݙا ڈاڈی، کیا حال ہے تیݙا؟ خیر ہے، تکڑا ہے؟ او میں پچھدی وئی توں کݙݨ دا موبائل والا سکرین توں غائب ہے، کیݙے لڳا ڳئے؟ جینا وتے کہ مر ڳئے، کوئی حال ݙیو چا۔ وعلیکم السلام، او گل خان پتر، کیا حال ہے؟ تگڑا ودے؟ بے ایمان آدمی، سکرین توں توں غائب ہے کہ میں ہاں؟ میں تے پتر واٹس ایپ تے پتہ نہیں کتنے سٹیٹس لا ویندی ہاں، توں تے سین ہی نہیں کرے رہی ہوندی۔ غائب توں وتے کہ میں وتی ہاں؟ ہاں ڈاڈی، اے ڳالھ تیݙا ٹھیک ہے، کوئی تقریباً 2 ہفتہ تھیندی پئی ہے، میں اوکا انٹرنیٹ والے پیکج کیتی کونی۔ آقا، اصل مسئلہ اے کہ او جیڑھے میݙے پتر ہے، اسمیلا تے شپاولا نا، آقا، انہاں دا میں شادی نہ پئے۔ تے وت میں او سارا ݙیہاڑ کوئی تقریباً ہفتہ تھی ڳئی، میں بالکل اُݙائیں مصروف ہے۔ وت تیݙی دعا دے نال او شادی نپ گھدا ہے۔ ہݨ ݙوہائیاں دے ٹبرے آئے وتے گھر تے او ٹھیک ٹھاک وسدی پئی ہے۔ اور توں سݨا، ٹھیک ہے؟ اڄاں توں کونی مویا، میں کوݨی تک مر ڳئی ہوسی۔ بدتمیز، کوں ٻولݨ دا طریقہ ہی ہونا ہے۔ میں ولے تے تیݙے بکواس پئی سݨدی ہاں۔ مر ڳئے تے مر ڳئے، توں کیوں نہیں مردا؟ میں تیکوں بلاک کریندی پئی ہاں۔ آئندہ توں بعد don't text me، بدتمیز۔ مر ڳئے تے مر ڳئے۔ او ڈاڈی، توں تاں انجی ناراض تھی ڳئی ہے۔ I am joking۔ میں تیکوں مذاق کریندی پئی ہے۔ اڳوں تیݙا مرضی ہے، توں بلاک کرینی تاں کر، جو نہیں کرینی تاں میں تیݙے بلا تھی جی۔